History maker Balochi. دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز زند۔ دروت و درہبات، شرپندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مہ گندات ات۔ شرپنداں، منی دیما مرچی پدا کتاب انت، بنلاد، کہ ایشرا نبشتہ کتگ ڈاکٹر اے آر داد ءَ، کہ گچین نبشتانک انت، رد و بند داتگ رازق راجہ و چھاپ و شنگ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ۔ منی دیما انت نبشتانک، تہناہیں کونجے زہیر تئی۔ شعر ءِ گران بوگ شعر ءِ سپت نہ انت، بلکیں آئی ءِ مانا دارگ بوگ آئی ءِ مزنی انت۔ منیر ءِ سرا پیشا ہم من نبشتہ کرتگ کہ دنیگا ہم آ سفر آسر نہ انت۔ اے دیوان ءَ بس آئی ءِ کتاب زندگی ءَ را ہلک نام ءَ نیست، ہمیشی ءِ سرا گپ کناں۔ منیر بلوچی ءِ ہما شاعر انت کہ آئی ءِ ہر نوکیں کتاب آئی ءِ ساچشتی بودشت ءِ نوکیں موسمے ءَ گوں دیما کئیت۔ آ یک جاہے نہ اوشتاتگ و نہ کہ وتی پیش گوشتگین ءِ مہر ءَ گرپتار انت۔ نگاہ ءِ باتن ءِ سفر و زندگی ءَ را ہلک نام ءَ نیست، انچیں جتائیں سفر انت کہ ما آئی ءَ یک درشان دابی ءِ شاعر نہ گوشیں۔ نوکیں شاعری ءِ تب عطا ءَ لازم دیما آورتگ، بلے نوکیں شاعری ءِ تہا نوکیں مارشت و جوزہ ءِ دیما بروک منیر انت۔ آئی ءِ رنگ منی مانا انت، آ منا پہ منا توارا انت۔ بے تواری تئی اوں جادوے، مئے توار ءِ تہا توارا انت۔ آئی ءِ اے نوکیں کتاب ہزار گونگیں شعری تجربت ءِ ہلکے کہ اودا سوت، رم لچہ، آزات لچہ و دستونک ءِ تہر ہوار انت۔ من گوشاں وت ہچ تہر مزن نہ بیت، داں آئی ءَ مزنیں نبشتہ کارے دست مہ کپیت۔ اے کتاب ءِ تہا سوتانی رنگ و دروشم مئے گیدی سوت ءِ لازم چارگ ءَ جنت، بلے ہندی سوت ءِ دروشم ءَ نہ انت کہ رند ءِ زمانگ ءَ مئے چندے شاعراں تجربت کرتگ۔ بزاں یک بندے ءِ داں گڈسرا چٹ دئیگ، نیامی بنداں پیش رد ءِ تہا کنگ، چو کہ سید ہاشمی ءَ سوت ہم ہمے دروشم ءَ گوشتگ ات۔ من چو کپوت ءَ نالاں پہ دوست ءَ، شیدایاں چو عمر ءَ۔ شپ سیاہ تہار انت، راہ پہک ءَ گار انت، چون چون رساں پہ ترا۔ منیر ءَ وتی سوتانی تہا یک بندے ءِ چٹ دئیگ کہ وت بلوچی سوتانی رنگ ءَ انت، گون انت۔ ایدگہ رد و بند ربیتی نہ انت و آزات لچہ رد و پیش رداں چہ آزات بیت۔ یک و دو جاہ ءَ چہ ابید دگہ جوازت نیست۔ منیر ءِ سوتانی تہا اگاں روانی و رد و پیش رداں بکش ئے، آزات لچہ ئے بیت۔ چوڑا ہم بلوچی ءَ سوت ءِ دروشم نیست، آ وتی بنگپ ءَ چہ زانگ بیت کہ جتائی، مہر و وشی، بالاد کشی و زہیر آئی ءِ ہستانکی ءَ ٹہین انت۔ تہناہیں کونجے زہیر تئی، اے آزمان ءِ شیشگیں تمبو ءِ چیرا سوت جنت۔ دانکہ اے دنیا آگہ انت، داں باز دیرا سوت جنت۔ سوتانی ہیرو پوپلاں گنداں چو پلاں سرپتگ انت۔ کشکانی دلبند ءِ سرا کاڑی ملاریں دیدگ انت۔ آئی ءِ سوت ہندی و ربیتی سوتاں چہ جتا انت، بلے اندری تب و ساچ گیدی سوتاں گوں باز نزیکی کن انت۔ گیدی سوت ءِ یک دروشمے و پیسرا من گوشت کہ نیست انت، پرچا کہ جنگی، اشکنگی و گوشدارگی تہرے بوتگ۔ منیر ءَ ایشی ءَ وانگی تہرے کرتگ۔ گیدی سوت ہم اولی بند یا گڈسری بند ءَ چٹ دنت و نیامی بند یا رد و پیش رد ءِ تہا بنت یا نہ بنت۔ کسے نہ روتیں گوادر ءَ، زہیرانی بنداں چادر ءَ۔ دشت ءِ ڈگار پر بیتگ انت، ہوراں دو دیمی گورتگ انت۔ کسے نہ روتیں گوادر ءَ، زہیرانی بنداں چادر ءَ۔ کاگد ہراسان اتکگ انت، مات و پتاں وانینتگ انت۔ کسے نہ روت انت گوادر ءَ، زہیرانی بنداں چادر ءَ۔ گپے گیشینگ لوٹاں کہ گیدی سوتانی تہا باز برا من بزاں متکلم جنینے ہم بیت و باز برا مردینے۔ منیر ءِ سوت ءِ من مردینے، بلے اندری بیان دوئینانی مارشت ءُ جوزہاں گوں سرریچ انت۔ گوں تئی عہد ءِ استاراں داگ شپارا پرداراں۔ زندگی تئی عشق ءَ شیرکنیں پہ دعوائے۔ شہر ءَ چم دستاں دل منی تماشائے۔ تئی گم ءِ گناہگارا بیا گناہے مٹاتا۔ روچے ہلکے مان داشتا، روچے راہے مٹاتا۔ اے کتاب ءِ تہا ایوک جتاہیں تہر نہ انت، بلکیں انچیں ماناداریں شعر انت کہ شموشگ نہ بنت۔ ردانکی لچہ ءِ وَ باز کم مثال دیگ بیت۔ آزات لچہ باز برا یات کنگ ہم بنت، بلے منیر ءِ ردانکی لچہ کہ آئی ءَ ایشی ءَ پیاپ ءِ نام داتگ، پیاپ ءِ نام منی ہیال ءَ ڈنی وزن ءُ دریاب بزاں عروض ءَ چہ آزات بوتگیں تہرے ءِ بستار ءَ آئی ءَ داتگ۔ ایشی ءِ سرا باز گپ بوت کنت کہ ردانکی لچہ پرچا اناں۔ آ گپانی یل کناں۔ ادا من ہمے گوشگ لوٹاں کہ آئی ءِ اے کتاب ءِ تہا چندے سمبولک انچیں لچہ مان کہ آ ہم مردماں یات بنت۔ یکے شہر، دومی سریچک۔ شہر چارلس بودلیئر ءِ مزنیں سرحالے بوتگ۔ برے آئی ءَ دوست گوشتگ ءُ برے وتی کشندہ گوشتگ۔ منیر وتی شہر ءَ موجر کنگ لوٹیت، پرچا کہ بے ستری آئی ءِ ربیدگ ءِ زوال انت۔ چد ءُ پیسر کہ منی شہر برہنگ بہ بیت، منا تمبوے پکار انت۔ شما دمک ءُ دیوال کشتگ ءُ بے ہال بوتگ ات۔ کہ ہور مہ بیت، اے تنی بنت، منا بس تمبوے پکار انت کہ آئی ءَ من شمئے چمانی تہا بجناں ءُ وتی شہر ءَ ستر بکناں۔ ہمے رنگ ءَ سریچک یک سمبولک لچہے کہ آئی ءَ ما انسان ءِ اندری ہستی ءُ نزانش دگہ بازیں ماناہاں زرت کنیں۔ اگاں سریچکاں ہبر بکتیں، مردم سک پاشک بوتگ ات۔ منی ءُ وتی گواچن ءَ زانگ لوٹ ئے، گڑا سریچکے تیر بجن ءُ پدا ندارگ بکن کہ مہلوک میت ءَ کئی مانش ءَ ایر کنت۔ اے کسانیں دیوان ءَ باز گپ بوت نہ کنت، نہ کہ یک یک ءَ من کسہ بیاراں۔ آزاد لچہانی سرا گپ اگاں کمے بکناں، ہمے گوشاں، چندے انچیں لچہ انت کہ اودا ہیال ءُ امیج ءِ زیبائیں دنیائے سمبہینگ بوتگ۔ منیر اصل ءَ زند ءَ وش ءُ زیبا گندگ ءِ شاعر انت۔ دومی زیبائی ءِ گستا ٹہینگ لوٹیت۔ سمو ترا چے دوست بیت؟ اے ہلکہ ءِ مسکیں سباہانی سمین، یا جمبراں گوں گوپتگیں بیگاہ ءِ دل، سمو ترا چے دوست بیت؟ دگہ لچہ یے آئی ءِ منا گوں جمبراں مہر انت، بودلیئر ءِ لچہ یے ءِ ترانگاں پرینیت کہ آ گوشیت، نہ من دوستاں زاناں، نہ زر ءُ مالا گوں دوستی، نہ من وتی ملک ءُ جاہ ءِ حد ءُ سیمسراں زاناں، منا بس گوں چوکیں جمبراں مہر انت۔ منیر ءِ گورا جمبر زندگی انت۔ کسے بیئیت ءُ اے زندان ءَ پہ منا بیاریت، پہ ترمپے آس، چنکے آپ۔ اشاں زوراں من پہ وت جمبرے سازاں، منا گوں جمبراں مہر انت۔ دستونک چو کہ منیر ءِ ہما پجار انت کہ بازینے ہمے رہپداں سپر کنگ لوٹیت۔ رنگ ءُ شہم ءِ پدگیری کنگ بیت، بلے تجربت ءِ پدگیری کنگ نہ بیت۔ منیر ءِ رہپداں جنزوکاں رنگ ءُ شہم آئی ءَ لازم گون انت، بلے جیڑگ گون نہ انت۔ منیر ءَ وتی دستونک یک انچیں دابے ءَ سازتگ کہ ادا بس آ وت انت۔ نگاہ ءِ باتن ءِ تہا عطا ءِ رنگ ءُ شہم گندگ بنت، بلے جیڑگ اناں۔ نوں کہ آ وتی رند ءِ کتاباں ءُ اے کتاب ءِ تہ ءِ دستونکاں ما کہ چاریں، باید انت آ مردمانی گلہ ہلاس بنت کہ گوشنت، منیر ءَ ما سرپد نہ بیں، آ باز گران انت۔ ادا آئی ءَ زنڈیں چار کارمرد کرتگ، نہ شبین ءِ آسمانے سازتگ۔ بزاں ظاہر ءَ اے وڑیں چیز ما نہ گندیں، بلے ہما مردماں پہ اے شعر زانگ کجا آسان انت کہ شعر ءَ گپے ءِ رنگ ءَ سرپد بوگ لوٹ انت۔ تئی وڑا کئے منا رزانت ادا، کئے منا تئی وڑا توارا انت۔ گندگا و ادا چہر است، نہ شبین، نہ گوناپ سازی، بلے پدا ہم کمے ما اوشتیں کہ ادا چنت کس گپا انت۔ شعر ءِ بنگپ درآمدی انت، ہمے درآمدی کہ باندا مئے شمئے نصیب ءَ انت۔ مرچی بگندے ما یک و دومی ءِ توار و گالوار ءَ چہ آشنا ایں، بلے باندا کہ لشکرے مان رسیت، ما چے بزاناں کہ کئے منا پشت ءَ توار۔ مثال ءِ ہبرا دو مردم انت، یک شہرے ءَ شتگ انت، یکے دومی ءَ گوشگ ءَ انت، تو کہ چو منا زانئے دگہ کس نہ زانت۔ یا اے شہر ءَ منا چشیں پجاروک نیست کہ بزانت۔ یا اے مانا منا کہ تو اے پیما سرپد ئے دگہ کس سرپد نہ بیت۔ یا من بزاں متکلم ءِ جند وتا گوں گپ ءَ انت، پرچا کہ ہما ایوک وتا زانت، دگرے آئی ءَ نہ زانت۔ ادا زانگ اندر و تہ انت، کسے ءِ توک و اندر انت۔ پدا توار وت ربیدگی۔ بچار، مردمے منا سنگتی، براتی یا دگہ باز ماناہاں توار کنت، بلے آ کہ نزانت دگہ ربیدگ و رہبندے ءَ گوں منا توار ءَ انت۔ پمیشکا غالب ءَ گوشتگ کہ شاعری قافیہ پیمائی نہ انت، معنی آفرینی انت۔ منیر ءِ اے شعر ءَ دستونک ءِ گالبند ءِ ردا سہل ممتنع ءِ شعر گوشیں۔ سہل ممتنع ایوک آسانی ءِ نام نہ انت، بلکیں باز مانا درکپگ ءِ نام انت۔ منیر ءِ دستونک اے کتاب ءِ تہا مان انت، چندیں کہ منا وانگ ءَ پرے زیت ءَ موہ رستگ، سہل ممتنع ءِ شعر انت۔ دومی آئی ءِ شعرانی تہا جست بزاں استفہامیہ ءِ رنگ باز انت کہ شعر ءَ باز مانائی کنت۔ داں کہ چنتا مریت و زندگ بیت، بل چراگا مریت و زندگ بیت۔ ادا خبر یا حال دیگ نیست، پرچا کہ خبری ءَ گپ ءَ ہلاس کنت۔ زی ہور بوتگ، بلے ہور بیت، کدی، چون بیت، چہ رنگیں ہورے بیت۔ ما و یک رندے مرتگیں پہ تو، اے تماشا مریت و زندگ بیت۔ نی جہل ءِ بند ءِ تہا اے جوازت است کہ بگوشیں، ہئو، اے تماشا ہلاس نہ بیت۔ اے تماشا مریت و زندگ بیت۔ ہمے تچکیں درشانداب ءِ تہا آئی ءَ یک کمالے اش کتگ کہ شعر ردانک نہ بوتگ، پرچا کہ آئی ءَ لبزاں بزانت بلدی مانا ءَ کارمرد نہ کتگ۔ ہندوستانی سنسکرت ءِ شرگدار آنند وردھن گوشیت کہ لبز ءَ بزانت بلد ءِ مانا ءَ چہ بکش ئے، آ وت چہرے بیت۔ دیدگانی ابیتکیں بازار ءَ تتران انت موالی ئیں ڈیوا۔ ادا ونڈا دلگوش کنت کہ دست دئیگ یا ڈس و نشان ءَ گوشگ ءِ مانا ہم دئیگ ءَ انت۔ میتگ ءَ ونڈ کنت حیوالاں، گوات ءَ تئی کوش دیستگ انت ڈنا۔ منیر وت ہم زانت کہ سربر ءِ لبز شعر ءِ اندری مانا نہ انت۔ ہمے لبزانی پژدر ءِ کسہ آئی ءِ مانا انت۔ بزاں واقعات یا بنگپ، مضمون اگاں گمیگ انت، گڑا مانا ہمے بیت کہ چونیں گم، کجام گم۔ لبز ہنکین ءِ سربرا آپ ءِ سرجنان انت مساپریں مانا۔ ادا آپ ءِ سرجنگ ءَ دلگوش کنیت۔ منیر ءِ یک شعرے ءِ تہا گپ جنگ ءِ ہمینچو در پچ بیت کہ مردم نزانت کجام مانا ءَ دست بگیت و ہمائی ءَ راستیں مانا بگوشیت۔ اے دپتر ءِ تہا بازیں دستونک کیفیت ءِ شعر انت۔ کیفیت ءَ من ادا دستونک ءِ گالبند ءِ مانا ءَ زیرگ ءَ آں۔ بزاں ہما رنگیں تب ءِ تہا گوزگ و شعر گوشگ، ہما تب ءِ تہا شاعر انت۔ دومی مانا اش انت کہ اولی رند ءِ اشکنگ ءَ شعر مانا ءَ درا نہ کنت، بلے آئی ءِ لذت و وشی ءَ مردم سرچکار بیت۔ شپ نوں مرگاں کدوئی ءَ برتا، کس ادا واب گندگ ءَ و نہ انت۔ گوں اے شعر ءَ نبشتانک ءَ آسر کناں۔ دریگتیں منا بیدل ءِ شعر یات بیتکیں، بلے آئی ءِ مانا اش انت کہ تو سرمگیں چماں گوں منا چارتگ، منی گویاک شتگ۔ ادا یکے چمانی شعر مئے مردم گنگ بوتگ، دومی سرمگ ہم آواز و گٹ ءَ ہراب کنت۔ نی یک مردمے کہ دیر انت، آگاہ انت، آئی ءَ چونیں کمارے گون بیت؟ گوں اے شعر ءَ منا رضا بہ دیت۔ ما کہ پرائی آگاہیں، ما کہ پرائی آگاہیں، مارا چاریت واب کپیت۔ تا آؤکیں مراگش ءَ اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ۔ بلوچی۔